هوڏو به ڪري آيا آهيون هاڻي. هاڻي هيڏي ڪرڻا آهن نالا. هي ڪر پهرين. ها، هي ڪرڻا. ادا، هي ڪير آهن؟ السلام عليڪم. وعليڪم السلام. اسان بينظير انڪم سپورٽ جي طرفان آيا آهيون، جيڪا هاڻي نئين سروي ٿي پئي نه، ان ۾ توهان جا نالا رجسٽر ڪرڻ آيا آهيون. ڀائو، تنهنجو نالو ڇا آهي؟ ليما، ليما. ڀائو، توهان جو نالو ڇا آهي؟ ڏاڙهون، ڏاڙهون. اڙو ادا، اهو توهان جي والد صاحب جو نالو؟ کبڙ، کبڙ. کبڙ لک ادا. ٻڌاء، هنن ذليلن جا نالا ئي عجيب آهن. لک، لک. ڀائو، توهان جي گهر واري جو نالو ڇا آهي؟ ادا، هي ته ٻارن جا نالا پڇي ٿو. اڙي پوء ٻڌاء نه، ائين پئسا ٿوري ملدا. وڏو آهي مان، غيرتي ٿي ويو آهيان هاڻي. ٻڌاء ڙي، پئسا ملدا. پهرين تون ٻڌاء، پهرين تون ٻڌاء. اڙي تون ٻڌاء ته سهي، خبر ته پئي انهن کي. مائي انبلي. ڀائو، تون پنهنجي گهر واري جو نالو ٻڌاء. واقعي عزت جو ته ڪٻاڙو ٿي ويو. ٻڌاء، تون به ٻڌائيس هاڻي. مائي پوپلي. پوپلي خاتون؟ عجيب نالا آهن يار. پاڻ ئي سڄو علائقو گهميوسي پر ههڙا نالا ڪاٿي نه ٻڌاسي. ڀائو، توهان جي ڏاڏي جو نالو ڇا آهي؟ انب، انب. اڙي هنن ذليلن صرف وڻن جا نالا رکيا ني. پوري علائقي ۾ سروي ڪري آيا آهيون، ڪاٿي اهڙا نالا نه ٻڌا به نه آهن، نه ڪنهن لکرايا به آهن. هنن کي پئسا ملدا؟ انب آ، ڪو ڏاڙهو آ، ڪو ليمو آ، ڪو چٽڻي آ. اڙي اسان ٻين جا نالا. لک، لک تون. ٻڌو، ٻڌو، ائين بس معتبر ٿي ويندا آهيون. ٿورا توهان پڙهي پيا آهيو، بس پوء سائين. اڙي اسان نالا رکندا آهيون. هي ڳوٺ وارا پهرين جيڪر اسان وڙهي پيا، مان ياسين نالو رکيو پنهنجو، اچي سائين اسان سان وڙهيا، پوء ذري گهٽ خون ٿيو هو. هاڻي وڻن جا نالا رکندا آهيون، ڪوئي رکي ڏيکاري. منهنجو، منهنجو به ٻڌائيس، منهنجو به ٻڌائيس. ها، هن وري نالو امتياز رکيو سائين. اچي جي سائين امتياز وارا هن سان وڙهيا، پوء سائين مس اسان فشري کي هيڏي هوڏي ڪيوسي. اسان به نالا هاڻي وڻن جا رکندا آهيون. هاڻي سڄي دنيا ۾ معنيٰ مائٽن جا توهان کي نالا نه ٻڌا آهن، جهيڙي وارا. هنن کي ئي پئسا ملدا. پوء اسان انتظار ڪيون پئسن جو. ها ها ها، ملدا ملدا ملدا.